تخوئی زیب نے بھلن مرو در، تخوئی زیب نے بھلن مرو در، اگہ تورے سراٹی پیل داسہ۔ تخوئی زیب نے بھلن مرو در، اگہ تورے سراٹی پیل داسہ۔ چونکہ سرحال نا پاریسر تو سرحال نا افک، اگہ پارے تو اوڑان ہٹ کے زرس۔ بس بس۔ چار بندو کہ ای اسٹ اس کہ نقشہ ءِ استا، ای اسٹ اس کہ نقشہ ءِ استا، چارمہ کنڈ اونا قبضہ ءِ استا۔ ای اسٹ اس کہ نقشہ ءِ استا، چارمہ کنڈ اونا قبضہ ءِ استا۔ او نشانی نا ڈول اٹی تینا، او نشانی نا ڈول اٹی تینا، خلکنے سخت چمبہ ءِ استا۔ مہربانی سر، مہربانی۔ اسہ پین چاربندی سے کہ کل دنیا غان او جتا لگک، کل دنیا غان او جتا لگک، چاوہ بس او کنا، او کنا لگک۔ کل دنیا غان او جتا لگک، چاوہ بس اودے او کنا لگک۔ تینا ہمسن تا نیام اٹی وخت اس، تینا ہمسن تا نیام اٹی وخت اس، چیچلو کیک بے بہا لگک۔ کہ تینا ہمسن تا نیام اٹی وخت اس، چیچلو کیک بے بہا لگک۔ غزل ءِ کہ صابر صاحب۔ مثل چوچو، مثل چوچو نی ہرک، مثل چوچو نی ہرک، است دلاسا خواہک۔ مثل چوچو نی ہرک، است دلاسا خواہک۔ دنکہ صحرا ٹی گڑا دیر ملاسا خواہک۔ مثل چوچو، مثل چوچو نی ہرک، است دلاسا خواہک، دنکہ صحرا ٹی گڑا دیر ملاسا خواہک۔ شعر کہ است تسٹ تے اگہ جان ضرورت اودے، است تسٹ تے اگہ جان ضرورت اودے، داخہ میراث کنا انت کنا ساہ خواہک۔ است سمجھاس اگہ است گڑا کھیل ختم۔ است سمجھاس اگہ است گڑا کھیل ختم۔ بیت ربی ءِ دا تشریح و خلاصہ خواہک کہ زندگی تلخ و حقیقت اس، زندگی تلخ و حقیقت نا ارے سرحال اس۔ زندگی تلخ و حقیقت نا ارے سرحال اس، تولنگ ہر کس گڑا انتئے اونا ماسا خواہک۔ نکتہ تے کہ تینا ہمراز کہ دشمن نا مرے کوپہ ٹی، تینا ہمراز، تینا ہمراز کہ دشمن نا مرے کوپہ ٹی، عشق ٹی زیب دنو دیر شناسا خواہک۔ مثل چوچو نی ہرک است دلاسا خواہک، دنکہ صحرا ٹی گڑا دیر ملاسا خواہک۔